Azul ansuflis-nwen wansuflis-nkent i tikkelt tis tlata i d-uɣaleɣ ɣur-wen akken ad wen-id-sfehmeɣ tamezwarut belli teḍra-d ugzum n trisiti dakini lasiti nkalitus i tlemmast temdint n Tizi Uzzu ansa i wen-id-nxeddem srid akini micro ouvert neɣ asawaḍ yelli neɣ iswinji azekka ini ur tedda-d-nini. Almuhim فوالا d acu yeḍran imi nebda tadwilt-nneɣ zgelli ɣef 9 ومن بعد تروح تريسيتي azal نص ساعة تروح تريسيتي داكيني هذه تمدينة تيزي وزو إلا سيتي نكاليتوس خاطر أين كود يلان غير الريف كلش يلحو أكني وثا حاشا ذاكيني غورنا إلا سيتي نكاليتوس تروح تريسيتي فوالا اي وغالا تصبح دام القران لكن السيئه ان شاء الله كنت تروح على تريسيتي هاد السفاهمه بتطلعوا اذا غادي تسوالين اكن نظن دونك il y a eu une coupure d'énergie électrique au niveau de notre cité, cité Kalitus de Tizi Ouzou. C'est pour ça qu'il y a eu une coupure brusque de la diffusion de notre émission. C'est pour ça donc je vous présente des excuses au nom de l'émission et je présente Aounir Sourftiyin, si c'est l'émission à Kénir, à Kenderni, Aounir Sourftan, non, Aounir de sonner le gaz, je ne vais pas m'excuser au nom de sonner le gaz, tellement une coupure brusque, malheureusement, on va la Sakini, si on va rattraper l'audience, دينا كان تنميرتي إودي دي قيمن يدنا باش ديوالي سري ذاكيني عندها إماث لويذ أري روحن الولين عند النظام إمين يديضرا سري ذاكيني دا شو كان السكيني أدناوين غاف النهد إدوارة اللعب لاجياسكا أزكا غاف الخمسة تمديت قلنا له منزل نوفمبر ماشي وين تيزي وزو وين الحراش ديزكان دي الحراش دي المحمديه الحقيقه الريف تمدينه الجزائر ماشي لي 5 جويي ماشي لي بولاغين عندها يفدي فاو وقبل دونك تلعب لا جي اس كا فينالمون دي تمايكينين دونك قلنا له منزو نوفمبر ذي الحراش ذي محمديه دينا كان باللي نقالي فضوى ولا تلعبني مع دي 5 جويي مع تلعبن دي بولوغين دي تقارن لا يلف بي تديسيدي تملي تاكيني هذا ديلي دي الحراش هي ماذا ترزوم ازكا دولي ما تملي تكير دين غفل 5 مديت ديلين ذي الخمسة اتمديت شرفتي كان اللي في شنو قلبات كل يوم عند الصباح عند نقلب ودا غاف الاربيط نوري اربيطرين تملي ساكنين دينا كان يندير ولا ساكنين إماهات شراوني دينا تصويراني ديفون عند مس ملال يتسل قهوة نتسا أكد عبد الكريم مدوار أسوي لا ليغ دو فوتبول كان تزرم قال لند تسويعين حرشة وين جارسن عندهم هي نشانج échange d'accusations, un échange de propos يماث ويعجبنا وين ضوايض وثقرا كدولا شريف ملال يملال المدوار أكن يملال كرا بوسان وقبل يكيني أكد متسقارن ذا سلواي مهال نغلاف المطين دودن ميس جوناس دي سبور برناوي ماس برناوي عندهم وذن يعني يلد ووالي زاد كان يعكر
جرسن كاين نكون يتمنى نقرا سمعت دين العالي اي خطر لو فوتبول دونك ذا الناس زعما السوال وتد السن ودي السوال معليش انا عندي داروا السوال وبغانا السوال مرد السوال هو كاين هذه سكوبي ما هذاك ربي والسوال هي خير فوالا دونك الولد التصويره كاينين داين يصفر عن الحقيقه كما تواليض يصفر عن الحقيقه تمي كما تواليض يصفر عن الحقيقه تمي لنا الصواب يقراسن كل يوم يولد يقدم شي طوع اذا قرب شي طوع الفرون تلوفا النتيجه اللي مين فزاني قال تدويل يهزم مي تروح تريسيتي نناد باللي ذي العالي يكينين معنا نورمع أين ساكنين لي بتي بايا كينين دو ريكونسيلياسيون إيديتيلين نبغى يكمل ويا ذو وخام لا جي اس كا إيمي كتزرم لاند كرا يغفلان لاند كرا يشقيقا وخام لا جي اس كا وسميت كرا ميتورا ماشي لا جيستيون ستادير غير نضرني عدن وين تورا أما نبغي هذا ديالي ومقارب يعني إثيكة النظام غير قال يمضر لكن مع ناس ولا حناشي أما اللي بغي شريف ملالة كل حناشي هذا مليلا هذا هضرون هذا قاربا سؤالي غطورا إلى واحد السوال هنا. الو الو امس الخير مساء الخير العسامة لاباس كي وانا والله صافا الحمد لله. انت غادي سوالا الحمد لله. الكاهنه نيقي ضليا. نعم الكاهنه نيقي ضليا. الكاهنه لا سلامة صافا كاهنه يسلم كداموح غير والله ما زال باسكو تبيع غير الساقين وقيم غير باش نسمع غير ليميسيون يكون غير باش تمسلي ولاش داشي طراتي رامي ديني يعني وذا تسلم نبدا ليميسيون في 9 واحد 4 ساعات من بعد تكوبي تريسيتي ذا كاين عندها تخدم على ليميسيون تكوبي تريسيتي لا سيتي ابويت دونك سا توشاوي نكون فهمت انا كاين ومن بعد نقيم واحد الساعه بلا تريسيتي تورا نعاود سوادا ليميسيون ديك ميسا مسوالو تيدي ساولن مرحبا يسم فوالا داكشي في نبويا نبويد غاف النهد تلعب النهد زكا دي الستاد 1 نوفمبر الحراش نعيم محمديه دي الجزائر نبويد غافيو التصويره ايديفون عند ديفان شريف ملال سلوي لا جي اس كا اكو دو سلوي لا ليغ فوتبول بروفيسيونيل مسم دور عبد الكريم تسن القهوه كني ام تشكي فران الى دي سورت دو ريكونسيلياسيون كتظهر يعني شريف ملال يملال دوغليف المزين دوادال المينستر لا جونيس دي سبور كربوسان وقفلايا كاينين دونك c'est des petits pas de réconciliation pour apaiser un peu l'environnement la GSK ذي العالي غايا كاينين داشي توالي ميركس مثلا داويت فلاس اصوات غرب نعم دامو كاينين ويدو كان ويدو كان باسكو لي كونفلي اللي قلتي لينا كاينين وتستخدم على سورتو لا جي اس كا وكل يعني لي زيكيب الجزائر لي كونفلي اللي فيري فهمت فوالا شنو نستلم ان شاء الله هذا تقعد مثل لاني باسي ان شاء الله سكوسا تقعد الشامبيون نعرفش تقعد سكوسا باسكو ما ميلين دين سي لا لو Oui. Alors, ce qui fait, c'est que c'est que je l'ai تقعد نشلها تعلم من لاني باسي شي السلامة خصنا نعاد تفكر كان الرايو في سوبر الله كتبقى ساكن بون فرحان باسكو واشو لاني باسي تواليت كي واشو الانجليز صاد تواليت قشيشين تواليت الرش تواليت سافي بليزير قشيشين تواليت الرش تواليت وي كمل فوالا ان شاء الله ادخلني رقمات
كداموح كونتر رقمات مالغري وين يرقموا فهمه ماشي سا رقمات تساوي انت غير داموح فوالا تساوي انت رقمات مي هداتنا ربي كني قرا دالمولي مي هداك ربي انت خافتي رقمات كريستاد باسكو كيكوان والله داموح حفت السحير كيكوان مقلاق يوتيوب تنادير الهضور نين وبعد وزنا برا تصدرني سي با نورمال كرقمات نكريريش انت والني ماشي كندير كما دابا حنا نقول الاول نديريه مزمره في دينار هو اللي علي فهمت انا وين لا قد تخرني وكذاك زرت بلي انا نباس سميت بين اسمي لي سوبورتور وين نودي وين الشيعه اللي تزوروت لي سوبورتور لو جي اس كا نودي في كنارز زوارين فيني كاين الفرحه والله قلت تقول تعاود غير لي زيماج تالمون جيتي كونطون ابسوليومون هو اللي علي فوالا بين السلام كمناره ما يهدفنا ربي الجنه جي اس 80 شريف الهدف كل صافا غاسني غدير نغدا كني نغديني لا ماشي بنامي غدا في شريف لا يسوق مكني الحمد لله والله هدا محمد نولي غاكن مريب دو الماتش ادولي البريزيدون جي اس كا او لي ديريجون كوينات والله تملط مقولب كان سام في بليزير باسكو ان شاء الله يفك وين نزيد لي نسربي هي كلمه ولا جي اس كا كلشي خرب كلشي يربي الحمد لله حتى تبقى دول العالي صليمو كسر بالدموع إذا تسدي كان في سنادير ترى في الجداد الخدمين أسنجن وغير كمية أصلا بيسان شو خلال أقدر الصحة تسقط يساعد يفوني نعرف يديرني الحمد لله هذا بور المومون تنصابا يغلب لي ديبي اللي قبل كليا باسكو بدا لي ديبي فريمون كاين يتبشر راس الخير يفرح انا راه كنت ولي في الصطاد الغشي لي فامي ça fait plaisir l'ambiance même les chanteuses تكش من سنار même les chanteuses تكش من سنار لي بلاطو ما تهضرون يعني سوجياسكا يعني اللي تمزوارو تشم لي فامي الصاد سيفيليزي الشغل كل نقيم سيفيليزي كليا كل شويه الا كنت كاينه بزاف ما ترد فيها انا نوعد الا خدت من دابليا كان طموح ولا علي فوالا كي عزر بالدم وحده كيف عندي غادي نكلمك يوار على بروشين فوا ديمون ان شاء الله يا الله يسهلك كاينه سلمتي ان شاء الله صحي ديمون صحي سلامه صحي كاينه غادي يكون بوين غافر كما كاين السطات الا قد كسني الا سورتو جي اس كا الي ندير لي سوبورتور لا جي اس كا بوين لو بري دو لا سبورتيفيتي لا بروميير مونش دو شامبيونا سو بوين مونش كاين لا سبورتيفيتي الا قد كملنا لي سوبورتور لا جي اس كا تسكن ليكزوم خاطرنا على كاين يرا والي يلا حضور الناس يلا قد يتسع استطنا يلا قد حضور الناس يلا قد لنا اليوم هذه حشا قال لك هذه تونس هذه سبورت ليكيب تونس اون توت سبورتيفيتي وين يربحن مرحبا يغدو الماتش جي اس كان دونك الساكن الزان يلعب جي اس كان ندير جي اس كان في الاستاد محمد يام من نوفمبر نحر 20 محمد يام عندما ارزان سيدي روح سيدي عندما الصباح لوطيل يتورا داك تيجيو من بعد سينا كاين كنا على الجزائر ارزان غنولنا كاينين من الجزائر نونطرينمون تاعنا ومن بعد سينا كاين ارزان ويمونتاك اللي روندال عندهم يخمن عندهم البرج كيفان عندهم كيضا كاين دارانس البرج فوالا غامودي سوالين أزول لا سلامة والله الصبر الحمد لله نود السوالة سلامة صح عليك وياك الشينية الحمد لله والله الصبر الحمد لله نسيت السوالة ظنيوة عميرو
تلفزيون مخالفة غني واحد لأنا ياك كتبريباري الماتش. نعم كتبريباري الماتش نقيلة. وي خلاص نهضر في الماتش كي شامبيونا ماشي اسكات يورو باسكو سالي في كيف غير شامبيونا ملي كوب دافريك وعرف شويه وي فيها من كوب دافريك شدينا مي شامبيونا صافا تجي شامبيونا بطرق بيان مي كوب دافريك شوكولاته والله سارة يعني كيف سارة اكسبيريونس سارة يعني والله بارابور الملك السوداني بارابور الترجي بارابور الاهلي وسارة نيفو وي كم لي جروند زيكيب افريكان يعاني مع الفرق لأن شامبيونات الجزائر وتنجمين صافا ابسوليومون باسكو خدمة كريتمو إلها صافا ياكلش لي تكنيك ياكلش بيان وي مي كوب دافريك شكرا لهم شوية عاد باسكو المريخ والصاحي ما لدينا وي صح على نصح على كل حال إلا ما يزمر تخدم من سوربريز مالغري ما خدمة سيربريز ميتيج ولا إذا لا كي يحمل الشفيات لاجير كامل هاد الحق فما ولا دايم نعين سنة فما جي اس كاس مساكين كيف كتخدم كي ماشي كوب دافريك خوف وي خوف مليح صح هذا خوف مليح لي شامبيونا زمان فوالا الجزائر معليش غدا هو الشامبيون سي ديجا صا مي راهي ودك يعني ماشي كذا راهي وي على كل حال دوا العالي ان شاء الله كذا راهي على كل حال ان شاء الله انا الحق ما يحصل ان شاء الله على كل حال بوكو با يمشي توالير امشي نادر ما يمشي توالير ان شاء الله انا الحق ما يحصل ان شاء الله بوكو با انا بحال وي ماذا بيا نجح مي بصح ولا انا هونتي كنت راحه هذا وي نص ماذا ما تشجع يصير رابط نجح مش نجح وي نجح باسكو كيف الناس يعني تكون شي دابا مليح وي بارابور على دي توالي جو مي ما كاينش مودخل هنايا وي دونك جو بي رابط على النيفو وي ان شاء الله بارابور على اللي نديرو ساعنا يعني كيف تواصل على كل جوان ابسوليومون سهل ناخذ دايره كي يكون مش صحاب وي فوالا دايره شي ديال الناس فهمني يكون ما مش راح بتاعك كيقام الدال ووالد نمو يدد ان شاء الله ان شاء الله ان شاء الله مقام نفرحوا كل ان شاء الله نتمنى فوالا كذا باكين كذا بس كذا هذا امي باكين كذا بس كذا هذا اللي بينك والله ما زرع والله ما زمر هاك الدنيا زمان كان لي والله ما زرع انت هم بعد دي سيرة صباح نوليها سفير راسي كان لي ماذا تقصيصك كان يخص فيك مدوار ناس مش نورمال اللحقة يحتاجوا الناس لنا عيني نورمال وش جديد وي امونافي وش جديد ابسوليومون لا على المقاربة نذفرون بيان سور كذا يجي هذا ناس وننزل هذا شاكي اي قانون ينفس كذا كيف تشوفي ودي اسمها يعني زين اصلا شبكه امونافي كنت تكتب لي دايره تعرفوا وش تديني واحد كان وي اي قانون ينفس كذا هكذا مشكله باي دونك المنابي كي نورمال واش يعني الناس القواليس يخفاليس ما تعاونوا أبدا وسوداء وش يعني هذا العالم تفرق تصدق الشيء كأصلي داري نو أكيد طبعا ابسوليومون لا اللي تفرت قريب دانن
واش يقال تخيل شي لذيذ غنبوا غيصابوا شي لذيذ absolument باش تصابوا تجي على خاكاكي سينو صابوا فيها وي هو العالي خاطر سينو تجي يخدم الزكاوة هو تجي في الزكاوة هذا absolument هو العالي دونك كاكي وغانا كاكي كتبدا بيا وانا كاكي تشي فوالا خاطر باش هي صوت شيني تولي كيحكمون ودار كل شيء انا غادي كبيدي زايد شي عمران بس انا صبرت معاك قلت خساره كاينين الى قريوا الى قريوا absolument قريوا باش تعملوا سيجياسك شنو صاروا ديالها absolument صار هذا هو العالي سنمرتي كمية قضيتنا لا يعطيك الصحة يا جد العالي بقى على خير يضي لها صح روح دوية يضي لها نتير قلالي تنمرتي هيا بسلامة بونوي سلام تنمرت أصوضون متفهم أديكم يدنا دونك نناد تمليلي سوزكا أتلين قلنا تجيسكا غاف الخمسة مديت قلنا ومن زون نوفمبر الحراش يتمليت يا ربي طرين لي زاربيتر قنصني إبرير كشدة أكود تمرة مد كطريم ربيتر قنص براهيم دونك فوالا نادي في الفوتو يكين من لكود مدوان اما الفغي لا ريكونسيلياسيون اتكمل شريت من لكود ويذاك يساعدك صيمن ذا العالي دول ستون ديمارش انكوراجي مالغري الزايد يسوعينا الفرود كرا خصيمن مي معليش ديال الفايده نجيسكا il faut pousser il faut pousser à ça il faut aider il faut positiver les choses voilà خاطر كنا زقلين l'esprit le football de shoot c'est la fraternité c'est l'amitié c'est les rencontres les échanges de وكينين ايد الصح فوالا ازكى غينا ديال نقول هذه غني هادي ولعب ني نسلقوا الو لا سلامة شحال صاد مراد زلت لك يا جماعه لا سلامة كدولا مراد صباح J'ai du mal à vous avoir aujourd'hui, hein. Mec? J'ai du mal à vous avoir. Oula, ما فهم. J'ai du mal. Comment tu te fais en tête? Ce que vous allez regarder. ايش القمر الطفى؟ Comment tu es israélien? Non, il y a eu un problème زقلي. نبدا à 9h, à 21h. ومن بعد il y a eu une coupure d'électricité. Et maintenant, la coupure d'électricité, le direct, il continue. Voilà, une coupure d'électricité. وحنا الساعة كي تلمست مدينة نتزوجوا la cité كي غندير des Calitos, une coupure d'électricité d'une heure, واحد une heure et quelques minutes. Donc, إميد نقول مازال au niveau de YouTube, ils n'ont pas coupé parce que je ne pouvais pas intervenir pour arrêter la diffusion. La diffusion, mais écran noir, silence. J'ai fait un autre direct, le direct vient de direct Wissin ou Kdoukhdim. Donc, ça pose un problème à Kenya. Mais وما نسال شوف كاينين ولا صير فيها يا جماعه 2019 لازم تجم تريشيتي يتموت يشمس الجزائر صح وكيش داش تبغى دي ولا خليها هكا سي كوم سا هذا شكون اللي ولع زيد مراد هذه قرا 40 يوغرنايا سيتو دايرين زمراتي ان شاء الله سيدي ربي مي ما عند صغورين تمورتنا يدو با être comme ça
ان شاء الله تبدل يعني نظمع تبدل يعني وما تبدل ان شاء الله ان شاء الله الشيخ البركه نغ سيد سعدي سيد حماد ولا النية تبدل نغ سعبان ان شاء الله ان شاء الله ان شاء الله تبدل مع السيد on est obligé le peuple algérien de comment dire ce qu'on subit le monde on est obligé notre pays on va la changer ان شاء الله ça viendra oui mais la قدر واحد ذا إذا قدر واحد تمانيفستير إذا قدر واحد ذا كيني تمانيفستير كتمانيفستي شاك بوندرو ما تسال والله من 100 سنه كما اضاري بوسيو ولا تسكر في قلنا فين عندك الشين زمرات كذا محسوب اني راك تدوا كينيا ترى نكوني غاتن شاك بوندرودي لي جون يتصور ils manifestent pacifiquement doucement mais sûrement et il y aura le changement nécessaire وخلاص دايره الدنيا فوالا ولا ظلم على السيد والله صغير ما تولد تدولتني 5 ساعتين في كندا هناك l'Algérien qui est à l'extérieur, il doit donner comme le MTLD, il a été, comment on dit, créé par la Fédération de France en France. Non, mais Amorad, il en est qu'on se voit vers des sujets historiques, c'est différent. Amorad, il en est quand dans le cadre chaque fois تسوي ضغط بينات ومن بعد تلقى كاش حاجه سوق منها سي با داكور il en est استكشمريت يتلوفا سي les circonstances sont différentes couches différentes la situation est totalement différente خاطي نو الى انا كمور الى انا يا ربي الى انا يا ربي لما اذا كان الدنيا في الماتش جيس كان مرحبا لها سلامه ما إذا تخدم الباراليلينات نو هي ان ديفيرونس اونتر اتمثل وتمسفهمنا راه اكو ذات مثل يغلفي سنواتاو لو وقت لا فيدراسيون دو فرانس نسعى فرنسا ذا ولنا هكا ديالهم ينطفنا ولاش شو خدمنا ذينا ولاش شو خدمنا مولانا الجدودنا نكوني ذات مثل عندها تورا سي اوتر شوز الوقت لا فيدراسيون دو فرانس قاعده وانت تصلدن تلقاني مدنا لاسان ذاكي كتنصل نابال نتوقمت فانا نهضر هذا مزروي هذا هو مزروي تورا نكوني ذات مثل ذاكيني ونمسفهم راه مود دو غوفرنونس ان شاء الله تقعد ça viendra doucement mais sûrement les gens ils ont pris conscience بلي الجزائريين تتمثل مره خاص كل يوم يسعى لا كتقارن sa particularité mais là وين غيسلو كلهم pour mettre en place pour faire de notre pays un grand pays مي ديغني لا قارص يستريح وفوس فرنسا يخدم لي براسيون في تموت كينيا خدم لي براسيون باسكو ساعه ويد يستخدم الزيك مازال يتناتورا وذاك اللي جان دارا ونسن مازال خدمني فرنسا دونك يفوك صارت ما تورا تبغى انا نهضر تاكيد الهضره مي هذا يدوي ادخل من باراليل فيدراسيون دو فرنسا لا خاطي نكوني ان شاء الله تموتنا ونخدم على الكيرا بويكرانا نكوني تسلميت نساء كرق مضبرا يفغت العقل خدمنا الراي نسن الحمد لله دايز من راك تدينا تمسكي يوم باساو طرشوزا مورد ما تبغى داوي ضوال ما تبغى داوي فلاجيسكا ذا العالي مولاش انا عدل وين نضل تنبرتيك ميم لا كونيكسيون لي انستابل كيدنا ذاكيني تي يوتيوب votre connexion elle est instable donc veuillez patienter un peu. Votre connexion elle est morte.
أنا نسعى un problème de connexion toujours hein كي on direct نسعى un problème de connexion ils sont en train de la rétablir YouTube voilà non il a أنا كمورا تزريضة مثل البرنسيب تزريضة كما مثل الحول الميسيون أو تو خمرا كويس معاني ذيناتن ومن بعد تقرض أدوث شاقورة صروح نو سيل فو بلي ما تبغى كذا ليميسيون تصنع لي راجلينوس مولا شو تسيكارا مراد نو خاطر تدرس المعاني ومن بعد تقرا كاش حاجه با داكور بقل ولا كيناك ولا كيناك تشوف تلفزيون لا جيسكا تلي كلوب الجيريا شرح النخ هذا دي غد بكنو ميوا الدنيا انا كيشوفوا شي في ملال واوا ذا ما تسيدا ادنا ربي يا راه تلعب فيما تصنعي ربي ذاكينيا روح الا انا كنت عاود هادشي والله تصنعي ربي كينا على ربي فوالا سي مالورو غادي يروح هذا غادي يسوت ولا من العباد شاك فوا غادي يروح غادي يذكر كاش حاجه احليل ويكيني غامي كاين السطاد تروح هاد سناعيلن ومن بعد الشت كاين ادينا على ربي هكاكي ما يخاف ما يحشم فوالا سي مالورو كي صمتوش الحوايج كاينين بوركوا باسكو نفادا نخدم الناس وتعاود ردي عندهم تورا كذا السواحش ما يفيكش ما يدو نوطر مانيا يني بلو كيستيون هذا الشيء ولا ضغور نغمة هذاك ربي روح عند راه ويضير الهضورين كذا ادينا على ربي فوالا الى نسولت ادينا على ربي فوالا التفكير يسعنا هذاك يقرا زمول هذه يهضر في الزمال في ولنات تما لورو سورتي نكمل نعم ندير نولها يطلي اين ندير نولها هاد نوال لي موطون ريفيان نو موطون فوالا نقول هذه هنا مستر ماكيستو يبان إن لا سول شوز كي نوزني الدموع الزيت النوز مورا بركان ده صح النوزيني الزيت وزمور يصفى زمور ساكن ينحمل صواطاس فوالا بون إلا إن شاء الله ما يعني هضره غادي سونطون جون كابيل كي ليتاجي تيي qui appelle ça des frères. Non, dans les conflits dans tous les pays ضرون بصح غادنيين يتواجرح تسويا كاين كذا كنيو ولا نستنى كاين في لي موتن يولي يتواجرح السلطان فوالا مي وسيني سي دي كونفلي ما نهضرون لي كونفلي غير وتمدن الى عمر يصدر ينغاو ماس فشي وكان يون ينغاو ماس ينغا باباس صاري جو نيكسكوز با مي يضرات إلا خانسيين أم كانت نديباسيون أم كانت النخم فوالا سوا فيديوان ماشي سين نكذب قوان كنسينا وينا لي مونسونج سون بليزيور لا فيريتي est une سي فري زعما نسكت أنوا وكان بيسولان الزول لا السلامة واش راك لاباس الزول لا السلامة نودي السوالان راك مليح لاباس وكي صغار مليح لا كونيكسيون واقيلا شويات واقيلا لا كونيكسيون شويات شويه لا كونيكسيون ان بتي بو وي بيان لاباس والله صبر الحمد لله انواع عبد القادر والله عبد القادر يعطيك الصحة خويا. لا سلامك تسوي الضابط. Le football c'est la famille. Oui. La famille c'est la famille. Le football c'est la famille. Les supporters ils sont énervés parce que il y a des joueurs qui ont été humiliés par la GSK. Oui. أنا je suis au courant tout humilié. Ça veut dire humilié. Mellal le président Mellal. بالك اليوم تعودوا راسه بالك on sait jamais. Oui. Tu as un vieux qui est de 45 ans, tu as le capitaine, tu as le fils de famille, le grand joueur, le maestro, même pas ce que tu as.
Mais c'est vulgaire, qu'est-ce qu'il a fait? C'est vulgaire. C'est pour ça qu'il l'a insulté. Si tu te souviens, Saadou, si tu te souviens pas, oh là là là. Mais Abdelkader, c'est un choix. C'est un choix interne. Le but, il a été marqué par Ben Saïd. C'est pas lui qui l'a marqué le but. Si tu vois les séquences, c'est lui qui a fait un topic guéri de double détente. Il a gêné le gardien. باش الاخر جا من الورقه في الزر ودخلت. شوف les séquences. Non, j'ai pas dit le contraire, mais c'est lui qui a marqué le but. Quand le but il a été marqué, lui il était dans les filets. اي محسوب دروك le capitana le capitana هذا. Tu sais avec Makhlifa, j'ai discuté avec lui. Là, il a signé à l'USMA pour rien. Et donc on ne va pas revenir sur ce sujet, s'il vous plaît, Abdelkader. On parle du match NED JSK demain. Comment est-ce que vous le voyez? Voilà. Ils vont gagner demain. Net, ils n'ont pas de et voilà. Net. Ils sont en train de souffrir, mon frère. Ouais. Net, ils n'ont pas d'équipe. Et puis, ils n'ont pas de bon, parce qu'il y a un problème de finance, un problème, je ne sais pas où je suis. Oui. Pour ça que, bon, c'est-à-dire, on نتمنوا لهم كاع الخير. كان مبدا بينا الفيولونس ما تكونش لي ستاد. Absolument. Tu as compris, mon frère? Oui. La violence تكون إن شاء الله ما كاش. إن شاء الله. il le laisse travailler. خلوه يخدم. هذه هي. هذا Absolument. Eh ben, merci Abdelkader. Merci d'avoir merci mon frère. participé. La continuité مليحة. اسمع نهضر معاك. ماشي مليح هذاك والتخلاط هذاك سي با بون. سي با بون. Bien sûr, bien sûr, bien sûr. هذيك الساعة. Mais أنا قلت لك parce que la dernière fois les supporters ils sont énervés à cause de quelque chose de Ben Khalifa, de Fiston, de comment ça s'appelle Ch'ti. Non, c'est l'autre Haboulet Kara, c'est là-bas, c'est 50% de l'équipe. Oui. Il a humilié le capitaine, الوليد القبائل. ولد القبائل ولد الجبل تاع القبائل. Non, il faut pas voir les choses. Le petit enfant de Non, Abdelkader. Non, il faut pas nous mener sur ce chemin. Non, regardez, capitaine, il peut venir. Non, il faut pas. Non. Je ne suis pas d'accord. Je ne suis pas d'accord, Abdelkader. Le technicien, l'entraîneur, il peut faire le choix du joueur qu'il veut. On défend un joueur s'il est bien, si la GSK a besoin de... اسمح لي يا عبد القادر. C'est pas au supporter de juger qui va prendre le capitaine. Désignation. Vilou vient d'arriver à la GSK, il ne connaît même pas les joueurs. Non. C'est un nouveau groupe qui s'est constitué. Le joueur, l'entraîneur, il a vu c'est à lui que revient la mission de désigner qui sera capitaine de l'équipe. C'est pas à vous ou là à moi. Non. L'entraîneur, والله العظيم l'entraîneur rien à voir. اقسم بالله ثلاثات. Et خلاص دروك هذه c'est interne à la GSK, c'est pas à nous de le traiter. Abdelkader, merci beaucoup. Merci d'avoir participé. On va voir les prochains. Voilà, merci. Je trouve, personnellement, je trouve ça, je n'arrive pas à comprendre. Il y a, si pour tout choix de l'entraîneur, on va se mettre à contester, أزول سلامة أزول محمد سي برج البحري. لا سلامك صافا vous allez bien. الحمد لله. با تري بيان. بغي كان هضره في اللعيبه هذاك مازال هضرنا في الشتي كي فولي بارتير. وي. بن خليفه سي زاتشي كي n'a pas voulu laisser à la GSK. Allô?
Oui, oui, oui. الحوايج سيغني لازم لي سيبورتر يدوا بريسبكتي لي جوار Oui, et la direction et le staff technique oui. qui laisse travailler. À la fin de l'année, نصرنا شويه لا نظر ما إلا سأل لي جوارات إلى نظيرية سي à la fin de l'année. Honnêtement, hein, elle pose une question. Elle me pose une question, une simple question. Touran, l'entraîneur, il connaît le groupe, il voit le groupe, il voit les joueurs. Il a fait le choix de désigner Haddadi ou la Ben Chaïra ou quelqu'un d'autre comme capitaine. Est-ce que les supporters vont se mêler de cette question? Oui. On n'a pas le droit de se mêler de cette question. C'est lui qui voit, qui sait comment gérer le groupe. Bien sûr. Un supporter n'a pas à se mêler de capitaine c'est des affaires internes. Absolument. Du groupe, de la direction. Le supporter. Absolument. À mon avis, le supporter, il peut peut-être exprimer une opinion ou une volonté, exprimer un souhait que le club, par exemple, si longtemps, ما إلا يسلا في دنيس قبيلي يسلا بلي تربع جيسكا تبغى تسرح يبدا الجوار الوغ كنو حملنت زمرنا ديكسبريمي اون اوبينيون سينينا ما تبغيش يفملن الا قد يقيم الجوار كيني ولا قاعد يروح نحمليت اتسيتيرا اتسيتيرا سي نورمال ديكسبريمي السويه كيني ولي ديريجون الا قد اسخذ من الميزان puisque les supporters veulent de ce joueur, c'est qu'il a une aura auprès du public, il faut qu'on le garde. Voilà. داين زمان نخدم. بصح اسمح لي كان راه الجوار ما يبغى غادي يروح. خاص نكون لي سيبورتر. نبغى غادي يقيم. سي au-delà من سنين جهدنا ونزمر on peut pas critiquer la direction سن يروح. Absolument. سميس يبغى غادي يروح. غادي يروح السكواسه. كي يروح السكواسه يروح بطل. وي. لو كان يقيم تنفس بالسيف تروحوا يستجن غادي يروح. البروشان غادي يروح بوريان. Absolument. سكيفي ليكيب ne bénéficie de rien du tout. تربح هذا ne gagne rien. Même لو كان يقيم سنين الخاطريس il ne donnera pas à fond. Absolument. يا راه يروح باطل. دونك لي سيبورتر إلا قادر نتعقل شويه. إلا قادر ما إلا بغانا جوار ما إلا بغانا بون جوار نبغى هذاك لي سيبورتر بغانا لي بون جوار. ميم نصح ما يبغى غادي يروح. اون بو با روتينير كالكان بالسيف. يبغى غادي يروح غادي يروح. هسا كي الفوتبول هسا كي كاع ماشي مزيف. الوقت لي زونسيان سي دي جوار دينايا مثلا انتو نسمقوا لي جوار دينا تربات نجي اسكا نروح نريح يروح هكا كان ديوان هذا نايبو يروح هو ديوان اي زمرتم اون بو با روتينير ان جوار كونتر سون غري. Absolument. ما إلا ظلم استغفر الله. دول عالي تنمير. ترى كنت نتابع زيك كي تبع زيك لاجياس كاس قسمي قلت لها حاولش يرحم ربي. ولا نتابع كل لي زونسيان جوار راهم خدمان سي دري سي عناس سي دار سي امد ايبود امد بايلاش امد وي سون با كل جينيراسيون ماشي كيف الوقت اللي الوقت كان ماشي كيف ابسوليومون الوقت اللي ان جوار تروحوا يرا اسي تروحوا يرا صغير ils sont liés au club l'histoire نسلك تلحود الكلوب بيان سور هذه يحبس لا كارير راس ولا يروح للجهه طاير ابسوليمون دونك العقليه لها بصح
العقل لا ان شاء الله هذا لي سيبورتر دوغالنا تعقلنا دوغالنا وبريد وي لي كريتيك ديريتنت وفنون تاعنا وي سورتو لي كريتيك نيجاتيف ني والمعينه راه نرقل اللي قات ولا جامي بنانتي كاذني ترى ما سين ذا جوار كيخصك سي اون بون كريتيك وي لي كريتيك فنون سي با دمان مي كريتيكي بور كريتيكي سي با سي شويه هذا جديد هكا دموع تنميرتي جاي ولد هنا تنميرتي روح توايض تنمير يبقى على خير سلامة صح نسيت دونك هكا كي نتكمل زعما ماذا تسولم ما تبغى ماذا تسولم انت ولد في الماتش كونطر من ازكا فوالا صديق زولا صديق السلام عليكم. لا سلامك يا محمد. لما كصديق صباح كم تسيري صباح عم تسلمك والله صباح الحمد لله يشتي صباح الو عم تسلمك والله صباح يشتيني صباح الصوت كان لا كونيكسيون كان الساعه وين في الدار انا غماي شويه ياك ساعه كس السكيني الا اون ا ان بروبليم دو كوبور ديليكتريسيتي ومن بعد نعاود ليميسيون لا رولونسي اقلا جيسبر تسكوبراتور هذه تيكرت النظام فوالا اقلا سرير ساعتنا ان شاء الله ثورة زريض ثورة ان شاء الله كان نعاش ياك السنة محمد سمعي كان ودي سوى الناس غادي يرجونا غادي يعاود الو اهلا وغدا كشي طوح باسكو اقلا الا ودي سوى لنا كوتي ما تبغى تصبروا ما تبغى دوغالو الله يبارك قوانا الساقي سوى صافا نورمالمون فما ناك لاباس حالك كي غوار لاباس راجل شويه الحمان دينا غرون الحمان والمراد هضر غيسينا لا فوا شويه الحمان انا غير كان نسى تسول ضي عنايك وي نسى تصدي يا محمد قد تصدي تسوق بالله محمد وي اكيد سلا انا كثيرا ان شاء الله هذا غادي يهضر دار الخير ان شاء الله انا كل يوم مكان نديه الدار لا والله كل شيء فات لا نذكر الحوايج ولا قريونا ندري مانيش اما كاولت اني طيده في الكابيتال ياكيا ولت اني طيد كذا ولي صوبني دنيا وقلت شغل داخل ميو قال راه مدنك سنيما كوزميضات قال مانيك ولا قال هذا ضرب في الشغل ما فكن الكابيتان ونيك زران الصلاح عنده الا ونيك زران وقلاب فهمت ابسوليومون يقيم ذي تمثلت نشتي هضرت فلاش شحال تيكال غاشا تعاود الهضر النون نسيب غادي يروح هذه الساعه بيان وتبير دار التفضيون ويبغى راه غادي يقيم ابسوليومون غادي يروح وين والله ما البروبليم لا ريال ساعه ماشي المشكل لكن ما بن خليفه هضر فلاش غادي يروح غادي في الحال بن خليفه يبان باللي غادي يروح بن خليفه باسكو تصبوا لي كوز نقر من لا ياك الزطشي دي بروبليم يفهم باللي هو يصغي مالها يفهم ترى ما نوني فغانا تريتيني اللي سما صاي فو باي ونادي تكثر الهضره في الشغل داكيا ترى لا لي جوار ان شاء الله لي جوار ان شاء الله داوين ان بليس ويقدموا هكا ناد بليس تاع ريكروتمون مويا مي ان شاء الله سنخذ ماس كل شيء لك الامور ان شاء الله تقرزن ولا قراثني في العقل ما كدناني مزوره قاعده ذا يدني ما هذا الماتش وسكام محمد وي محمد اكيد سله ياك الماتش وسكام ان شاء الله يزما نورمالمون اسكو نورمال ما نربح والله خاطر نهدف انا تصل لي جوارين في 19 لي جوار واقيلا وي دونك تصل 19 ليكيب بزاف تفهم دونك رحنا سنو كل جوار العالي رحنا سن يشبه ربي نكاز كان الماتش نورمالمون ما لعبنا ما كان لعب عند المريخ هذا ربح الفاصل اون اسبير ما الا هذا الاستاد والله ما الا الاستاد ني لا فيجري عجيب فرانك لا فيجري معنا نوني الناس نا يختار نوني ريسيفينا اختارنا سيغ سواف سوليمون
انسان نورمالمون باش يديفلوبي البالون موحد ولا شام الكازون. ابسوليومون وي. الكازون الجوار هذه يلعب اللاعب يتشبع يتقريز اللاعب. هذه الطارطون عمر ولا قلتي هذه الطارطون كاين ياك. اما يثوزو اما ديك هو لي طارطون يكونوا زمير دار لا لكن روح ولي الماتش ديال 5 جويليت ولا الماتش ديال دوزو ماشي كيفاش. سبحان الله جياس كاين دي 5 جويليت لعب خير. عندي الى الكازون في هذه المريخ هذا لعب خير الماتش نلقاه فيه انا تشوفها فهمت هذا ان شاء الله باسكو لو كازون ناتوريل لو جوار يتسافي مانيس ويسعر الريسك اما كنت يسعى ديال الطارطون. جيسبر ان شاء الله عيني في دون دايني العام وهذا ما كان موحد فهمت ان شاء الله ان شاء الله وموحد وي ان شاء الله دايني العام ان شاء الله جاك لهنا صغير غادي يفكر ربي لهنا غادي يفكر ربي العقل هي ان شاء الله ان شاء الله ان شاء الله هذا هو العالي ان شاء الله. انا دغلي الرحمه تقولها وانا تيخرنا كي تيخرتك تينا كي فهمت ابسوليومون هذا هو العالي. جاك لهنا واحد وايض صديق تنميرتي ميديكات صديق يديك الاول وكاين يد علي النور. الو وكذا علي ناخذ النور الدين الزول دالي دي لا نورماندي لا سلامك علي صافي بليزير اكيد نسلم كل الناس تسوي الدوال ميرسي بوكو يميت لي ضفي دالا ليميسيون كينا ميرسي. لا تورن ولا الماتش فرانشمون كان خاص تعرف نتمتع امي لا كي خاص تعرف نتمتع ولا الماتش تشيلسي ليفربول ولا فرانشمون تيداس هكا القرار يدور دا بالون غتولي دوك فهمتي سقال لك لي سيبورتور خاص خسروا تشيلسي ما تسفيقون فرحان ولا شي زرا ولا شي من غير ولا شي لا بوليس ريان ديتو ولا تورا لي ستاد اوروبيان ماشي حاجه لي ستاد اوروبيان لي بي ديفلوبي اون جينيرال ميم لي سيبورتور تسكن شويه اي لومبيونس جينيرال سورتي ما نخدم لافاغني هذاك كرنا كنت تلحوا لافاغني تاهم كيسقارن يمكن كيسقارن لو تيرم زعما لو تيرم شوف لافاغني هذاك كرنا كنت زيك خدمتي تيزي وزوتينا زيك خدمتي تيزي وزوت تفاد بلا فوالا هذه هي زيك ساكن يا بابا ثورة جو كاروبا ثورة تسوالي غير من وتقدمنا ثورة خدمنا ثورة سوفون تسوانا كانت سوفون كان اين ان مودو ناقش حاجه كي خدمت تسواعي فوالا وي فرانشمون جاز كرادارس ثاني داخل السطاد مي ولاش ريان ديتو وي يعني لونجلتير لي زونغلي وي مي زيك كيتش من هذاك لي زونغلي مي خمس القانون يتفدى يكشميون الصدى الحبس ديريكت ولا شاك محسوب فيك موندنا وي هنا ديريكت ولاش الهضره ولاش وي دوبي لا تولا يا با ويا شاك ولا تكشمني الصدى نور تناغ ريان دي تو اني فرانشمون سي فينال لا سوبر كوب سا ماتش لا العظيم وي تصدمانيش absolument non surtout ما تساعد ان كرون تيليفيزور هكاكيا avec les images العاليه فوالا هوت ديفينيسيون فرانشمون هذا شات والد لا شات والد استمتع سا فوتبول فرانشمون جو رابيد فار لي زون في لعبن يا لندي بيت 4 بيت فان 2 فري بارتيناتي تربح ليفربول صالح absolument ولا لا فوتوني ولا ساكن فيسبوك ولا السيت نجيس كان السيت لي سبورتر كان نو بوين سيت اللي بارطاجي ماشي حاجه ولا السيت كان تي بارطاجي دونك اون زرا لوريجينينس اون زرا وي سي دي بوين مي لا فوتو اي لا شريف ملال اون تران دو بروندر ان كافي افيك متوار ساشون كو بوي راسن العلاقه ديريت انت اسبوع عدان donc تورا ام تشكي donc il y a une démarche de réconciliation بوي راسن ترون
c'est une bonne chose. Voilà. De mon point de vue. Oui. نقدر الحاج الالي بيان سور Absolument. الى ماشي ملال يفو ماشي الى اوبليجي باسكو خاطر وين دار نتسات دار لا جيسكا يعني شي طالب هو فان السقي فلا يستن الى انا كي تكمل كان ماشي كيقارن تكمل كذا على خير ميم لاني بروشا ولا شوف وين واقي لي انا كنت ما يلاقي انا كنت ما يلاقي هذه في ميم المحشري بحال ماشي الحاجه العاليه انا باسكو سي بريزيدون قاعد لا جيسكا 24 سنه يخدم يلاقي فلوس وين هذا مزوار بور مو باسكو انا ولا شي كلان جالس يعني جون سوي سير ولا شي كلان جالس قالك وين سيتو مي قالك وين بغانا دي الصداق نعم قالك وين بغانا دي الصداق غادي يزوير ذاك واد الوخام فوالا الا قد زوار ضايخ لك في الوخام وين باسكو 24 سنه صافي ما ديني لا جيسكا شحال يدوا لي 72 سنه 73 سنه غلاله صافي ناس 24 ونص بريزيدون كي تيتفون لي برومي ديفيزيون اي بوي لي تيت صافي يوكل القدر يوكل الله ريسبي خاص يورد كاين كريتيكي حتى سمي قال بريزيدون سمي ودي بواري تو سا سي سا الفوتبول كريتيكي اي سال ريسبي كوميم الى قد قدر كومان بريزيدون يونيك خدم يقال كرايني خدم لا جيسكا يعني ديك لا جيسكا الا دم يورار ديجا وخفون افون دات ريسبونسابل الا دم يورار il était parmi les grands joueurs du club. Donc voilà il est mieux سمح لي ديك زباول يساوي يوني كابيتان كيب ان اونفون دو كلوب نو الا راه ان اونفون دو كلوب يروح يلعب 3 سنين يلعب على جيسكا كان كابيتان كيب تالمون سي دي زونفون دو كلوب كسولينتي مش طاحي مع ولا شانونس يروح وقد وانا كاين هادي يروح دونك ابري ويلي داك مش طاحي مع راس الناس كي كابيتان كيب مثلا 19 ولا 20 كان سينس افيك لا ريسبي مي نورمالمون ميم انسان على لي سيبورتور الا قرات شحال كشفات يونو بريد عزيز ميم واحد كابيتان كيب زعما دينا واحد 10 يسد حكيم بدان ذاك يروح نساكي ديال اوروب حكيم بدان يبونسي من يبونسي كاس كابيتان كيب يعني عزيز بالحملات يكمل يلعب نورمال وريتشي حورسينا كان ديميسيوني نهضروا حنا سونجا يرنو الى هذا ما كاين يلعب زيف ويشوف كونترير تشكيل هذا مدنا تشكيل ديفونسيف في الكابيتان هذه طاف افيك بليزير ويلي كيقول بروفيسيونيل لي جوان زيك كاين خاص واش اللي تبان لي موين فيري لا ويلي كيقول بروفيسيونيل ميم مونطالمون اللعاب كلش اشفت زمان فرقاني الى لوساندي يبطل ذاك الجيسكا يقول الكابيتان يقول c'est un grand joueur la GSK etc. Il était capitaine pendant combien d'années? Bien sûr. كابيتان زعما كاين كابيتان سي كو لا ديفيرونس كابيتان ميم جواكي ميم في كثر كابيتان يلعب ديجا جيسكا 3 زون جو بونس يلعب اني يلعب جيسكا يروح يوالد كونترا ثاني يوالد خاص ماشي سانون فونت كلوب يروح يوالد ساو الناس يوالد حوايج يوالد زعما كدينا قاعد يكتب يوندي هنا c'est l'entraîneur qui établit sa stratégie de jeu, soit son capitaine, et ça s'arrête là, effectivement, ça s'arrête là. Voilà. زاد ميموح نكون لي سيبورتر كاينين او يكون يساوون لي سيبورتر نكون نزمر كاع قدا دنيني ما تلعب مليح نوض لعب على مليح ابسوليومون زميرا سنيني في كاس كابيتاني وين نغشور تلعب وين قال قضي يلعب نغشور وين نكون ماشي نكون يخدم لي جوارين تو طلا سيمان لونطونير يخدم تو طلا سيمان ينزل لونطونير زرانا فوق زمان هذه كابيتان خير باكيني باسكو هي الكلاسمون هي البرومي كابيتان دوزيام تروازيام لونطونير نيكلاسين تيك زران ابو كلاقون السيبورتور نورمالمون ديك تمر ديال شغل كاع السيبورتور ما يويا تخص لي لاعب باغ اكزومبل خسر اختاروا لاعبنا راه بيا ناس بهذه كريتيك كاين ولاعبنا راه شفتو جوارين ولا قراويين مي زمر دار سينضيون شهر كابيتان شهر تجا اللي كيف تربح ترقمطو
شو دي بوس اسوي قال لوردي ساعد لوطرينير تاع سايقيا 94 واقيلا يربح ميم واحد كاتا 2 يربح كاتا 2 رقمت الناس صاحب شكل قادر يربح باش يترقم كاتا 2 يربح شويش فيها في زوينه الماتش رقمت فوالا يتبرقمت لي سيبورتور 60 وزاره شهر كان خاص يخدم خاص يتعود لي فيكتوار مي وتحملنا راه توجور الور يربح كاتا رقمت ابري ولا يهضر ديال ابري سي كون غير ديميسيوني الناس يكون يربح 9-0 يرقم لازم ماشي السكور ماشي السكور هذا الحاجه والله نكون اذا كان طلب نكون انطلق يربح ان شاء الله يربح الناس كاع ان شاء الله لانه ما يربح ما تجهد ليكيب كاينه تكوماسي لا سيزون يعني ما حسيبك تجهد يقدر يربح الناس كاع باسكو النهد ماشي الحقرات نحقر الحاجه صونجي ليكيب ينستجريط لي فيديو تينسين راه روحن دونك ترى دابري لا بريس ولا صونجي 19 جوار دونك سيدي جوار هذا اللاعب كان في المانتيان هذا ربحان يزعما خسرون دونك في الصغار لحد اثنين مي جيستان الا قد دونا فيكتور الشغل دونا فيكتور اسني له السكور العالي ميم بول ريتور ديالنا الى افريك ما ربحان نعاون مونطالمون ديال افريك هذا ربحان ان شاء الله غادي اليوم ماتش كاع 6 بوا ما رحنا لافريك هذه انسان 6 بوا هذا رحنا بك المورال بيان ان شاء الله عندنا ولا فيكتور هنا يعني انت كذا ليكيب اللي ما تير لوروب تلعب باش قارن جهه ساعه يوني ثريجي ساعه 7 دونك كليك جاد في الناس ماشي هناك جاد في انا سيتي جوار افريقي ساعه بصح ساعه ليكسبيريونس بالك هذه ليكسبيريونس مي حاجه نلعب قلنا ماشي فيك جهد فين جيسكا الماتش العالي جيسكا تجي تلعب على بيان مي هو يفنا لا جيسكا فرونشمون الماتش لالي وفنا لا جيسكا خدم لي كونترا داير تبع لي ماتش نسيس لي كونترا كيربح ربح لي سماس لي كونترا كيربح المولود ديال لي كونترا فاش كيدنا كنا نسمع ديفونس تاعي لا جيسكا ما تنتربح ميم ديالنا تنتربح حصيل باسكو خدم لي كونترا كل لاعبنا راه بالون محسوب كتسير كاين لا بالا مع طوناليتي تاع ماركينا حتى زايد راك تفنا بالون ما يزين فهذا الانسان ضروري ما يروحك ابري يزباغي ماركي يزبر ديال راتيا دونك تاكيني ان شاء الله مسيو مدال اللي فيرو كي يتسلم المهم تاكي باسكو سي ليسونسيال اللي فيرو كي يتسلم les enfants du club là jusqu'à with la jusqu'à parce que ما يقدر نمسكوا شويه تاع بروبليم اللي يروح كاين تي امن يكون كاين يروح ديال تي سيدي ديريجو السياره روح ندير في الداير روح نيمارا ندير الحقار باش هذه خميس باش هذه ساعه بروبليم يتسد هذه فرويرت ان شاء الله ماذا بيان تولي محشر بحال ماشي لي ماتش كيزيو الزون ديال هذه صافي بليزير يعني سان كرون مسيو دو فوتبول الجيريان ماشي كان لا جيسكا فوتبول الجيريان باسكو سي سيل بريزيد من دون كلوب الجزائر 24 سنه كوليكتيف ماشي كان يقدم كان كوليكتيف لا غينيا يستاهل واحد 10 لي تيتر انا شفت ساعه جيسكا لا بلوس الو وي كنسلا تنميرتك صديق الو صديق كنسلا الو تروح على كونيكسيون يعني صديق باقي تروح على كونيكسيون صديق الو تروح الو زي خالد بوها امس الخير لا سلامة غني وام عبد الحق لا سلامك عبد الحق واقيلا قواضيني غير تسول نانسا كاري خلي دابا على ليميسيون زي بري بلوس دو سيمان لا سلامك مي لاصليك يواضين نورمالمون اكزاكتومون والله هذاك كتشوما صافا بيان صافا الحمد لله يكشي صافا يولي عرضاك ولي تسيونا ما سامحش الانترنت ضروري واني نعم
نو تورا تشكي لا يون اون لين وتزمر هذا غير تفوض دونك يفو اتوندر ما يفوك الهضره ومن بعد سولت تورا ولا كشتيني توالي هذاك partir de 22h. توالي هكا تورا كشتيني السين كشتيني دوايض تسوال مدو ميم طون من بعد تعدى لها ومن بعد ويكشم دويس ثلاثه ولا يون البروفيل ينسي يكتبوا غزن وايض محمود نسنيت نولف في تيكيت يدنا وكريد يساوي اوكل كشتيني دويس ثلاثه غيدي يساوالن يمكن انا دي الدين فوالا لا الو ابار سا صافا عبد الحق داش يسوالي الى ماتشو زكا جي اس كا النهد سي اش تسوالي ديبي دو كومبيتيسيون وي ديبي دو شامبيونا كيقارن سي زون اونتامي ديجا بريمير ماتش لا ليغ دي شامبيون افريكان وي ils ont fait le déplacement avec Gaïs quand même. Bon, ils ont fait des efforts. Ils ont eu déjà joué une première mi-temps. Oui. On peut dire une première mi-temps. Oui. Parce qu'il y a le retour. Oui, oui. Oui. Et le retour, je pense que c'est le 24 août, match retour. بالك le 25, ils me le 25. Hein. Ils me le 24 entre 24 et 25. Voilà. Il va rentrer demain. Justement, normalement, dit Shmaska. Est-ce que tu vois Madras un bon attaquant, est-ce que c'est divine? Voilà. Oui, mais je l'ai vu, j'ai vu quelques vidéos dans les matchs qu'il a fait. Hein? Il a l'air pas mal pour le pour le championnat algérien, pour déjà l'adaptation. Il faut parler d'adaptation dans le championnat algérien, dans le je veux dire le gazon, tartan, dans le stade d'un autre, l'environnement, c'est pas le même environnement. Oui. Le tartan, c'est pas comme le gazon, le gazon chez eux. Et en même temps, adaptation, un joueur qui n'a pas encore joué. Oui. Et puis, début de championnat, c'est pour moi. Oui. Bon, mais pour démarrer, pour faire un bon résultat déjà à la Vigélie, pour moi qui est la base de l'estade de la Vigélie, c'est Tamari Sinkin. Oui. Les portes de l'Esda. Oui. Le lac de l'USND, c'est des forts de l'eau. Oui. Bon, qu'il est stade de la Vigélie, c'est pas. Il faut. شويه اسد كاين روح شما غورس ولا جي اس كان لو اس ام ماتش دينا الحراش جي اس كان نو كونت الحراش لعبن دينا محمديه ترى قنص محمديه استاد مشطوح هكايا مشطوح زرا ما كرونتي تناقش حاجه c'est pas vraiment intéressant. Ils ont préféré 5 juillet. Or, ils ont changé, ils ne voulaient pas. C'est ça. Non, 5 juillet, il a le match dina. Il y a un autre match dina, c'est pour ça. Et après, Boulourine, il ne peut pas jouer à Boulourine. Ils ont fait le choix. D'accord. C'est la LFP qui a décidé. Bon, si vraiment il veut à tout prix, bon, les joueurs, la GSK, ils ont bon compartiment défensif, compartiment milieu, offensif, tout ça. Ça va. Si ils se donnent bien à fond, ils sont bien en place. Et puis faire un bon démarrage. Et pourquoi pas leur amener des 3 points. Parce que la préparation à l'étranger, la GSK,
ils ont fait une bonne préparation, il me semble, hein, avec des bons recrues. Ils sont pas mal. Et après, le Ned, c'est pas vraiment une équipe à. Et il y a beaucoup de joueurs qui ont changé, beaucoup de changements dans cette équipe. Absolument. Et voilà, كان سمعي كان هاد بريسيزي كان باللي دونك اسكا ولاش الماتش 5 جويي مي سلاسكا تلعب المولود ديال الجزائر اكد عين مليله غاف 9 كيض يصطاد 5 جويي مادي بولوغين اسكا غادي يلي الماتش يصطاد عمر حمادي قال له اسمع اكو الصيف غاف 8 كيض مي ا 8 كيلو اللعبن ا 8 كيلو pour un premier match du championnat اللعبن ا 8 كيلو voilà les stades oui, oui. J'ai suivi, j'ai lu même dans le journal. J'ai lu même dans le journal. Pour moi, si il veut à tout prix, ils sont comme si que ils sont déplacés, ils veulent avoir les 3 points, ils auront. S'ils ont cette détermination pour avoir les 3 points, ils auront ces 3 points à la vigie de Mohamedia. Parce que des fois, quand on se déplace comme ça à Alger, la JSK, des fois, il ne faut pas jouer frileux à l'économie, tout ça. Il faut un bon démarrage en force, pour le moral, pour le moral au beau fixe. Et pourquoi pas arracher la qualification, pourquoi pas, tout est possible. d'arracher la qualification des Darmana qui Soudan. Voilà. On l'espère. تنمرتيك ميرسي ميديكال لو يدي سوان بغانا هذا تكشمل يدنا تولي au moins سين يون ان شاء الله هكا ان شاء الله demain ان شاء الله ils vont faire un bon résultat pourquoi pas ان شاء الله ربحان et puis donc كشتيني كينا جاك لهنا روح دوايض وين كشتيني ميرسي عليه على خير هيا بالسلامه تنمير على خير ميرسي بوكو يظل أزكد نوالا في المشاكل فوي حتى نوالا تساعد كومنتير غطايا زولا محمود زولا دمو عند هلا سلامك يا محمود صباح صباح سعد والله صباح الحمد لله زرت باللي توران كوني السيستم النغ تسوان ادن ساعدي ودي سوالا تسوان ادن عادين نكونيها سي اون فونكسيون دو لاكتواليتي ام كي تلاحو دونك لا فيديو الساكي ولاش كاين ولا فوالا ايوا ساك دابا تساعد فاش شي نهضر غاف النهد ازكى الماتش كونتر النهد ديال الستاد محمديه الحراش دونك الستاد 1 نوفمبر الحراش داش تسوالي ضين الماتش كينيا ايوا نحاولش قلنا دابا ماشي 20 اوت ماشي 20 اوت وزرا هذا شو يساعد دي طرافونا غامك دونك يقول الماتش هذه اللي قلنا هذه اللي دي الستاد فوالا 1 نوفمبر الحراش تبي تعرف مليح هاد ما تساعد وي تعرف خاطر سيتو فلاجياسكا تعرف مليح ملي تاكي خاطر اشو السنه كيفاش لا بلاصه في جوار دما تساعد ابري الماتش اللي خمنا كنا لا كوب دافريك لا شامبيونز ليغ ضد الولا لعب برا مليح لاجياسكا premier match non voilà quelles sont les raisons est-ce que mon compétition c'est le premier match changement radical de l'équipe c'est ça la question qui se pose maintenant de Mohamed donc de Mohamed اكيد هذا يعرف مليح c'est-à-dire la pression est beaucoup plus à GSK ils n'ont pas c'est-à-dire le droit à l'erreur de perdre un match puis
lorsqu'il a renouvelé l'équipe, il a dit au moins, on va gagner un titre. Absolument. C'est ça, donc أكيد خاطر مش دموع سعيد صافي واحد أمواجيا تصور ضيق. اسمي خاطر ديما ناي دموع سعيد ديال الوقت عندها تيلي لا بريسيون، صدق ما تحصل الجوار في لي ريزولتا واعر شوية باش داوني ريزولتا. بارابور لاني اش اللي ريتشيت لاني باسي ماجاسكا باسكو تعبان ولاش لوبجيكتيف. وي ديسي ليكيب جون دونك مصطفى عامر حنا خسرنا l'essentiel ils vont donner un bon c'est-à-dire football. Absolument. Mais à ce que ils ont l'objectif, ils ont renouvelé l'équipe donc يولى رواه مليح ساعات خاطر كثير ما فو با زعما يعني لانه نتسنيو على لاجاسكا. هذا هو لكن عند سعيد بلي كثر لاجاسكا تلعب شي صلاح رايس. Il faut gagner quelque chose parce que ils ont mis la pression aux joueurs, même dans ils ont bien les supporters qu'on va gagner au moins un titre. Donc ce qui fait terminer cette arche de Mohamed Saïd. Oui. Moi de Mohamed Saïd, je veux remercier la Manoua de Mohamed Saïd, nouveau gardien de la GSK. Oui. Le jeune là, mais ça qu'est-ce qu'on a qu'un jeune Ben bon. Vraiment comme chez de Mohamed Saïd. إلا استدير شوف إلا جي اس كي 3 بيت يعني غلط. وي لا هذا صح. تتورالي. والله راح grâce à lui que la GSK ثمنا سكور دور كونتر السودان. لكن الماتش نيا surtout la dernière minute la GSK صح شويه ما نسين ils ont donné des occasions au Soudan تلعبنا تكنيسيا هو فريمون ثلاثه يا 3 يا تيد كلالي دونك ولاش يعني الكاب ديالنا يض زميرتي ديال. Donc il faut encourager jeune gardien. Il faut donner confiance. Tu vois, qui est le meilleur joueur sur le terrain, le match il a appelé contre le Soudan. Donc, l'année de Kimel, Inch'Allah, des chefs, باش moitié la concurrence ده خاطر مثلا l'année passée صالحي كان لي زيرو سكو لاش le concurrent de glace. Absolument. Par contre, si la concurrence, Inch'Allah, le meilleur qui va jouer, c'est-à-dire le sentiment qui travaille, qui est sérieux, c'est lui qui va donner la chance pour jouer titulaire. Donc, Inch'Allah, demain, je lance l'appel aux supporters pour c'est-à-dire encourager l'équipe. Actuellement, on ne peut rien faire. Absolument. Ça y est, le recrutement les boucliers. Os melhores de recruter, os melhores de changer l'entraîneur, os melhores de changer le président. Donc, ils ont engagé. Donc, derrière l'équipe guerre, Inch'Allah, j'espère qu'avec les matchs, Inch'Allah, il y aura la GSK de match. Inch'Allah. Parce que le départ, ils ont commencé avec un bon départ. Inch'Allah, la suite. Inch'Allah. الله يجزاك ان شاء الله. ان شاء الله. تنمرتك يا محمود. تنمرتك. ميرسي بوكو محمود. كندا. تنمرتي محمود. فوالا السوال دودي السوال ما إلا قد يسول سور لوطر لين سوال سور لوطر لين أواغزن فوالا سوال السكوت تاع الدايرة سيكيني عاود تسيينا لكن السوال نكون باش كني بور ايفيتي البروبليم. لكن تسول الزولت ولا السول غاكين ذنك صحيح تدمر ولا الصباح تبغي تشمض اون كونتاكت يدنا وصول دارها با سول غاكين ذنك ميرسي ولا سلامك صافا صافا الحمد لله صافا اسمك كان هنكي اسمك تدي ودي توالين يدي سلن انوا انسد سوالن سوالني باري جمال باري جمال ديال باري لا سلامك جمال صافا صافا نكون صافا ديما صافا الحمد لله قلا صافا انا عزر شويه ساكينه زقلي تروح على التريسيتي اون بلان ايميسيون تكوبي enfin تكوبي تبروكي ليميسيون تروح على الالكتريسيتي بوندون اون اور دونك نقول من بعد فوالا نتكمل فوالا
دابا نهزر شويه كتنا هكا فوالا من وين ما تكون نخدم مع سيفيريه الوغ اون بروفيت. فوالا داش راه ديني ضا السكينه بون شاديني في الماتش نوزكا. بون في الماتش نوزكا نورمالمون كي بون قاعد جي كريتيكي جي اسكا في ليفيكتيفات وي مي ابارامون في الماتش نوزكا لوجيكمون سا ira. Ça ira parce que ça a l'image dans les jambes déjà. Elle doit se préparer mieux par rapport à Net. Et Net, je pense qu'il a fallu qu'il y ait un changement de 19 joueurs. Oui. 18 à 19, là, je suis honnête. Alors, coach des généraux. تدرب لي جوارين صح رحنا سوا. قال لي tu les organiser رحنا سوا. وي Il y a quelques-uns, tu as recruté 19. C'est des joueurs moyens, je veux dire faibles. Les joueurs algériens qui sont faibles en réalité, quelques-uns. Après, voilà. Montrer un peu les résultats, comment ça se... Bon, ça reste toujours un sport, on est jamais sûr. Mais logiquement, il va avoir un bon résultat. Logiquement, sur le papier, voilà. Après, c'est-à-dire la comité, les supporters, les supporters, les clubs, les supporters, les supporters, ils déjà. Dès le début, vraiment un bon recrutement. La Coupe d'Afrique. C'est pas arrêter un maire, non. Avant, soutenir Bilal, avant. Mais il a enregistré par moi. J'ai recruté des bons joueurs, vraiment des joueurs, des managers. La Coupe d'Afrique, il faut jouer à tournoi. Voilà. À partir de là, les supporters, pour une technique de Chhanit, c'est normal, il va attendre à tout ça. Ça ne veut pas dire que tu es un président de club, tu fais ce que tu peux. Oui, Ataoui va une règle, mais les supporters, ils مي يا جمال وتصور راه خاص تسال حنا تحمل ليكيبين كاكويت وتصور راه ما السنين غير اول يمدبر لا جي اس كا اما بلا لما تبغيض تروحوا ضم جروب ادق ولا قرا خاطر ماشي داير يفو صافي ماشي صار غير اول نعاد تبع المولانيس ناخذ نو سي با سا مي لا خاص يفون دومونطري كو اون اي لا صافي تروح حتى تخمم ليكيب وتروح راه كلها اذا اشتريت رجال بس اللي قال يحمل يكرهن جيسكا اللي قال سي فو لا بليبار صناعه الديني سوق اشرني في جيسكا يمكن اشرني ما كلا في الناس سي كامل تحمل فغناتيه سي اون كيب بالون نو جوستومون كاين فرونشمون يعني النغتي دوتي داودا لا جي اس كا لانت بليزيور بارتي كي كونستيتيو اون ايكيب دو فوتبول يلا تلا ليكيب لا لي ديريجون تلا ليكيب تكنيك مي لا لي سيبورتور ديالنا بلا ويكيني زعما تسعود كتشيني اون ايكيب سي فري لا لي كامبارادوس دون ايكول دو فوتبول ايتترا كنقارن مي وتسعر الفنان وتسعر لي سيبورتور المولوديه نا الحراش نا جي اس كا كساس لي سيبورتور هكا سينا يتمن قلات الناس الفاز ما كصداس ذرار ذا فروخ كان اذا السمان اما فروخ ذا فروخ ام فروخ النظام دونك كني لا جي اس كا ما كصداس لي سيبورتور سني بلو لا جي اس كا بلا لي سيبورتور ça n'a pas de sens. C'est pour ça il a قيم ضبر لا جي اس كا إلا قد فكن القيمة إلى سوبورتور إلا قد فكن القيمة ذا شي تمنين ذا شي بغان هذا خدمن أين يقارن دي كانو دو كوميونيكاسيون لانت لي باج فيسبوك لانت دي كوميتي دو سوبورتور ils peuvent les organiser les aider les organiser بالك د الخيرات داوني جهاز كماشي نودنا وين فهمنا ماك اما في الفغي كان لحون تلوفه ونزرا راه تمثال حدي بردان حدي بردان نستقسي شريف ملال لنا يمغبر النظام
ما بغانا غير تجاوب هناك اون ديريكت ما بغانا تسولن غير دينين كي توالين لي سوبورتور كي بغانا نخدم من يدسن كي بغان لي سوبورتور اتنعاونن نار تفدن ثمان سن الا قاتي دينين الا قداو وحسبنا كان لي سوبورتور سي اون كونتيتي نيجليجابل فوالا جو سوي تو في داكور مثل يوت الحاجه كان يوت الحاجه وتنقبل راه ولا قالت تنقبل سي كتسيوضون لي سوبورتور ما زعفا نسعى الغيظه في كاش حاجه سنين سمحتي سناره هاد السيوضون ما قارن هيرا ول ديال السطاد هاد سناعيلن هاد تسوين هيرا ول وينا يا لا وينا الا قالت هي سورتو الا جيسكا امران دا نظن ما يلات وستغرب غارنك بيرسونيلمون ميثي لا جيسكا القبايلنا هذا روحنا للسطاد باش عاون الكلوب هاد السفون ديال اول لا ساكيني الا قد سوا خطين امريسات دارت سوا خطين فوالا exactement les autres clubs ça m'intéresse pas déjà championnat algérien ça m'intéresse pas par rapport à là j'ai très suivi c'est que les autres ça m'intéresse pas parce que c'est pas voilà que je vais suivre mais j'ai ce que je cherche oui un peu particulier quoi un peu une c'est pour ça c'est pas fan que sinon alors chez le président de la GES يقعد يسنى شو ديالته كي يقرا اللي قلنا ماشي السيبورتور ريت البيرو enfin ماشي لي سيبورتور يديروا شادر ولا شادر بس دي با كوم سا يقعد هذه دبلومات قلنا في السينما كان نكاريا ما يقنع السيبورتور يقنع ميك يقصد في النادي يخدم ماشي سي با كي ديسيد سي با لي سيبورتور كي ديسيد نروح لنا تليون وسعنا لا صافي ليش نشتاقيه كيما راه تهضر في السنه المره كيما لا البارلمان يهضر كيما راه صا ما توش وي او السنه اللي فاتت شنو ما جري يعني او سي با اتون سي با كي قالنا كي الشعب جيس با كيما صايي تو ستوبينات هذا تو صوت صويا ان بو هينات عاود لي جوار دي سيت جيس كاين سو فيسبوك سو كلش بين صغار اللي تهضر لقيت قارتي كيتشي تخلص نص فوق بين اللي تهضر دخل من دار ريكروتمون وفا ريكروتمون افون كي سوا طروطا اود فلان وحستا كي ظهر فيك تتاول باك اللي يقرا يقول لك يقرقنا 4 سنين وهذا كيقرا ساحر تاعك جيس سارا باس الى يوم باس هذا كانت بنور ماشي ولا استغرس بس صح يا اخويا كان شاط سمحي كان الدقيقه نزرها ودي سولنا كاين نزر مزمره ديال الصبار نغمه تبغي دو على غورك كتسلسل وي كرب والو يدو على غورك الو هذا يكوبي كمل اوليك انا عندي ودي سولن فوالا نشتاق بون نورمالمون في السيبورتور كيفيكم لا كيف يحضر غادي ياخذ كونفيرونس هناك اسنيني فوالا يقلان نعطيك كاع يفاصل ابري لا فايدير تاكي غادي يستقر يروح يملا لك المدوار ما جو سي با وي سي بون شوز تاكي سي بون شوز au moins c'est bien parce que وحدث هذه السنه اللي لينا فيها البريزيدون دو كونسيل خاطر absolument c'est tout à fait normal قال هذه قال شيميس يروح الورش ولا شيميس يعرف سيفو غادي يعرف دارنا وين المينيستر غادي يعرف غادي يعرف الزتشي سي tout à fait normal absolument لا هذيك اللي يلس المره اللي تغيب لي جوار ليكيب جوز وين تخصص الحقيقه صارت absolument نك ديال خماينه لا شي تروح ديك الناس تصدر خاطر الطريقه سيرسي تصاب ديجا ليكسبيريونس تصاب لي فيتر داوود تصاب ليكسبيريونس سي بسويت هذا يمر على ذاك السنه روح دي غليا هي غادي بريزونت كل بالخم لي رينيا هي نخدم لك اغات هذا نشتكي كيف تخلص فيها absolument ميرسي تسولط بالك الا والد قريبا نفك تدويل تنميرتي صحيح ميرسي صحيح يا بسلامه صافي بليزير
فوالا زعما سي انا غادي نسيول انا سي غادا نسيولا زمرا غاد نسيولو والناس ماشي صغارين هنا تودم واحد جيسي دابلي مي سان باس با ما تبغي كي نسيول كوني يا با البروبليم مي ولا دي فان نمرو ينك دينا الزول لا سلامك بس ربح شتير سي صح الزول فلاك كده محمد مشيت تسيلي لا سلامك ربح الزول مشيت تسيلي الصباح الزول فلاك كده محمد في قرز داك شويه والله نقلق نطنطونه كنقارن يتمول سيرتو لا صغار سيرتو لا صغار نطنطون شيطان طنطون اكل يا تيلو تاع اموارزين طنطون اموارزين يوم بريد هكا يسموت يوني ناس وايض ناس طنطون ضايق المكاكيا اسمه مكتاب الفيلم نيل ويت في ناس عندها تروح لي اكستراتيرست الوغ بور ريكونيتر ليكستراتيرست باسكو لحون الزيت زعما لكن يوتا كطنطن ما يطنطن صافي دير سي اكستراتيرست مي البروبليم الفيلم ما يخدم كما يطنطن ذاك مي قد يخسر ديال نرده ما مو يطنطن هذاك دونك سي نورمال ومن بعد الويد في ناس يروح هذا الويد كني لي جوندارم الا يدس يخدم سيونا كانوا قروا يطنطن دغيا يخزر يتاك دغيا يوتي تاع ذاكيني يوفاس نورمال ديالنا دونك اذا قروا يسكني الا نفيد دون كيلك سورت اكزاكتومون دونك ساولا تاع واحد وي في القضيه شاكر تصرف هذا شاكر في الماتشوسكا ياك بلا استراتيجي الفيلويل اي بي الجوار ني سميث افريكان هذيك شمناسكا مي افون اون بارونتيز في مسلاي شنو داك لينا ديال دانتورا ستادير la position qu'elle doit prendre la JSK. Donc j'aimerais bien justement Shérif Mlal parce que Zrab il s'est déjà à l'émission Yagi il a intervenu déjà à l'émission Yagi. J'aimerais bien qu'il intervienne un petit peu de temps en temps avec quelqu'un quel que soit Yagi. Bon, c'est vrai qu'il est un petit peu voilà, donc un petit peu discret ces derniers temps. Je pense une stratégie. En même temps, il y a autre chose à faire que voilà, que de répondre de porter des précisions sur certaines choses. Surtout des choses qui n'ont pas de voilà, qui n'ont pas d'importance انا حميد هضرنا في شي ملالف تمثال تاكيني اكيد هنا فرونشمون شي غاس ميساج باسكو ساولاو دي سرارا شي غاس ميساج ناس ما تفضل نعدي جو في vous enregistrer donc je vais faire un pré-enregistrement و تتعدي على l'émission par suite de réponse donc mais va d'ici ou le marhabayis nous sommes à l'écoute voilà. Oui, bien sûr. Je pense qu'il n'a pas répondu parce qu'il a autre chose à faire. Voilà, il a ses choix à faire, je respecte. Ah, c'est normal. Il gère une société. C'est une société, la JSK. C'est une société qui a beaucoup de pression, etc. Et sur qui, voilà, donc les Kabyles en général, la Qabaïl en général, donc ils ont une certaine, ils ont des exigences très élevées. C'est pas facile de gérer un club comme la JSK. Attention, c'est pas facile. Donc, juste une petite parenthèse, slide c'est-à-dire le rôle de la direction, les supporters et coachs. وانت محمد ثورة انا هضر شويه تمسفها مطاس ثورة si c'est-à-dire le rôle des supporters de la JSK. C'est-à-dire لو كان نكشم dans le monde de fonctionnement économique, le FC Barcelone, par exemple. Il n'y a pas que le FC Barcelone. Real Madrid, l'Atlético de Bilbao, ça aussi un autre club, Smith, Osasuna, c'est à Osasuna. Donc, ces clubs à Guiana, par exemple, c'est un exemple que je prends. C'est un statut juridique
qui est un petit peu différent, par exemple, de certains clubs européens, donc cadre européen et collège. C'est-à-dire, c'est des sociétés civiles sans but lucratif. Oui. Achimir avec Tsama, parce que avec qui je travaille aussi dans une association à but lucratif, c'est-à-dire ils ont la possibilité d'acheter à quelqu'un la propriété, c'est-à-dire ils sont actionnaires. Donc les supporters les clubs qui FC Barcelone, Real Madrid et Colchia, ils ont des parts justement, ils deviennent adhérents. Oui. Avec un certain minimum, un certain montant minimum. FC Barcelone, je crois, il a été augmenté, il tourne dans les 150 € un petit peu plus annuel, femme d'achou. C'est des adhérents. Annuellement, ils payent 150 et quelques euros annuellement, femme d'achou. Je prends l'exemple FC Barcelone, j'ai mis l'FC Barcelone parce que c'est des Catalans, ça ressemble un petit peu à Mnikouni, Al-Qavaï, c'est des Catalans, c'est autre chose, ils sont en Espagne, donc il y a une certaine ressemblance, femme d'achou, annuelle. Chaque adhérent. Je crois qu'ils sont un petit peu plus de 170 000 adhérents, catalans, femmes d'achou. Dans ce cas-là, oui, les supporters, donc les adhérents, ils forment une assemblée, une assemblée de délégués, qui détient le pouvoir sur le club. Et qui décide justement du futur président à élire. Femme d'achou. Qui décide. C'est l'assemblée qui décide. Qui a par des mandats. C'est des mandats de 4 ans. Voilà, le Barcelone, c'est des mandats de 4 ans. Un président, ça a mis 4 ans. Après, il décide est-ce qu'il renouvelle, est-ce qu'il en fonction des résultats qu'il a réalisés. Femme d'achou, s'ils sont contents. Et il renouvelle, s'ils ne sont pas contents, il change de président. Donc, dans ce cas-là, oui, les supporters, ils ont le droit, c'est-à-dire de dire, écoutez, nous, on t'a choisi comme président, tu ne réponds pas à nos exigences, et il va. Donc, du coup, OK, le monde aligné avec vous, même avant le monde aligné, l'Assemblée, s'il décide de faire une assemblée à quelqu'un, une AGEX, à quelqu'un, à Cyril, OK, si quelqu'un, c'est bon, il ne fait pas l'affaire, il faut qu'on change. Je suis d'accord, parce que c'est les supporters qui financent le club. Donc les SNI qui financent le club, donc du coup, ils ont droit de parole, donc de choix et de futur président. Et là, je suis d'accord, le supporter, il a le droit à vivre de avec eux, ni avec eux, de la direction, voilà, etc. Donc, là, je suis tout à fait d'accord. Mais pour l'instant, Adam Mohand, JSK, c'est le président qui cherche avec sa direction, qui cherche des sponsoring, un Civita, un Soma, etc., tous les sponsoring, les sponsors qui sont en JSK. Donc, du coup, pour l'instant, Vinicius qui se casse la tête, justement, d'aller chercher, justement, l'argent pour. Asmini. Ici, d'ailleurs, Ouergazagui, Vdlaroua, Niraouiardoua, Niradjarjoua, Agikana, il dit que Nekili, je ne participe pas, justement. Je ne participe pas dans la vie économique du club. Non, tu as 50 000 le stade. 50 000 le stade, je suis désolé, c'est insuffisant pour fonctionner un club dans la JSK. Oui. C'est insuffisant. Non, peut-être les supporters, c'est une réalité, c'est une partie du club. Les supporters, sur un stade de 40 000 places, 50 000 places, non, même au stade de 1er novembre, mais les supporters de c'est 500 dinars, c'est 1000 dinars, ou de le spectacle, il ne vaut rien. Je me dis que les sponsors, mais
les parties qui vont se jouer, elles seront avec une vonilin, c'est un huis clos. Mais justement, donc, le supporter, il a sa place dans un club. Déjà, la responsabilité du club, c'est de l'organiser. يعني ادروا كان وين يضرون الجزائر زرت باللي لا ليغ لا فاف لا ليغ لا ال اف بي زرت باللي ils ont demandé au club d'organiser des comités de supporters. Il faut les organiser. Ils ont demandé à les organiser. D'ailleurs, la JSK, ils ont délégué quelqu'un pour représenter les supporters à net. Mais malheureusement, mais il comité, mais il a fait les moyens pour acheter, parce que tout un comité de supporters, il a les moyens. يمكن تبغى هذاك يخدم تروحوا لنا للستاد ديم دوكال تعقدون وتسوقمن لي سوبورتور مي ما الا تورغانيزي خدمنا نساوي خدمنا اللوكال تعاون طنا تسعونا اللوكال ندير تمليل ندير تسوقمن ça peut avancer ومن بعد يزمر même دوالي une contrepartie pour le club. C'est ça, il faut organiser les supporters باش يكونوا وخشمنا c'est une forme de rébellion contre la direction. Mais là, ils sont organisés, Exactement, oui. Mais aussi, c'est Monsieur Laswan, normalement, c'est Monsieur Laswan. Laswan, donc, Misnafiani à la Koulan, qui est Misnafiani aussi. Donc, c'est quelqu'un que je connais, il est de ma génération, c'est Monsieur Laswan. Donc, il n'est pas président c'est président quelqu'un du comité de supporters de la JSK. Donc, c'est plus du comité de supporters de la région Nafiani. Donc, c'est-à-dire, voilà, donc, lui, il a proposé un projet. Donc, c'est dans le but, justement, de le généraliser, de l'exposer un petit peu. Donc, toutes les communes de la Mourala Qavaïl, toutes les régions qui ont JSK, prends un exemple, justement, du projet, il va des 500 matchs. Après, il y a eu des difficultés, donc je ne vais pas rentrer dans les détails, parce que c'est pas évident. Donc, c'est une mentalité très difficile, le Qavaïl. Donc, je ne vais pas rentrer dans les détails voilà, donc, mais ça reste une personne de très très bonne famille au Monsieur Laswan, parce que sinon, donc c'est quelqu'un c'est une belle personne, femme d'âge. Après, c'est vraiment très difficile. Il y a une question de moyens, il y a une question, voilà, de divergence et couleuse. Donc, c'est vraiment difficile. Le coulis, le travail noir. Enfin bref, c'est une parenthèse. Je pense que c'est à voir, c'est à étudier. J'étais partant déjà l'année dernière, donc j'étais partant de prendre l'exemple justement le FC Barcelone, c'est-à-dire le mode de fonctionnement du FC Barcelone. Le mode de fonctionnement du FC Barcelone, c'est de faire des cartes d'adhérents, élire une assemblée générale, une assemblée qui justement, c'est-à-dire c'est elle qui prend la décision, justement, qui participe dans la vie du club. Donc, c'est des personnes, bien sûr, c'est pas des personnes c'est pas n'importe qui qu'on prend avec un membre de l'Assemblée générale qui élit, c'est quelqu'un des présidents. Il faut que ce soit quand même des gens très sérieux. Donc, un sérieux qui ont un certain savoir, justement, sur tout le monde de fonctionnement de l'entrepreneuriat, le monde associatif et coaché, donc qui ont certaines connaissances, qui puissent quelqu'un élire des présidents sur des mandats de 4 ans. Moi, je suis partant pour un projet à Maguitiana. Je pense que c'est un projet qui va convenir à passer un club à la JSK. Donc après, c'est à étudier, donc il faut voir, c'est à étudier. Donc du coup, c'est une proposition. Après ça, la direction de voir et couler. Après, s'ils ont une autre idée, Charlton, bon, ça c'est une parenthèse. Après, ça voir. Adnoural ou l'essentiel. Le match
le choix de l'entraîneur Veloud, il y a quoi le joueur étranger Adik Shmenaska. Donc je pense que la JSK a beaucoup de chance de travailler le match. Pourquoi? Pour plusieurs raisons. On a fait une très bonne préparation. On a un match dans les jambes, ça c'est important, attention, qui était intense. Donc on a un match dans les jambes. Si ce n'est un niveau technique, on a un niveau technique qui est un petit peu qui est plus élevé que le NAD. Le NAD, pourquoi? Parce que chez l'équipe Linus, on a des joueurs quand même de qualité. Gasmi, un avant-centre Gasmi, quand même, c'est un joueur de qualité. Donc il y a beaucoup de joueurs qui sont de qualité. Donc ils ont perdu, je crois, à 80%. Donc ils ont renouvelé l'équipe à 80%, on a 90%. C'est une jeune équipe, très jeune équipe. Je dirais moyenne, c'est normal. Moyenne, c'est pas par rapport aux qualités techniques, mais aussi par rapport à l'expérience et tout. Donc ça joue. Donc je pense que la JSK ça a un cran au-dessus. Donc SK, je pense que logiquement, quel que soit des Harrach, des Wad del Harrach, où tu veux, donc des Goubri, des Goudrons, et des Kiawa. Je pense qu'il y a SK. Parce que chez moi, donc il y a quand même un gros décalage. La préparation de NAD. Elle est moyenne, très moyenne, donc c'est une JSK quand même, c'est une très bonne préparation. Donc je pense que l'avantage JSK, donc est-ce que je suis sûr à 100% que les JSK travaillent. Donc on attend beaucoup justement de voir est-ce qu'il y a le joueur ni le black ni le joueur ni étranger, est-ce qu'il y a des chemins. Nouali justement, ça a l'air d'être un très bon joueur, est-ce qu'il y a Nouali, on va voir. Et puis la technique, bon, par rapport à l'effectif Veloud, je pense que peut-être qu'il va apporter un changement au niveau de l'avant-centre. La place de Belarabi, Balak, le Blakini. Je ne sais pas, Balakatis l'avant, Joker, non, je ne sais pas comment il va faire, est-ce qu'il y a Divan Kouchi. Donc, je ne peux pas rentrer dans les choix de l'entraîneur. Donc, je reste très confiant au Machuska par rapport au Machuska, donc je reste très confiant. Et je pense que la JSK a un travail. Et puis, ça sera justement une bonne chose mentalement déjà avant de recevoir Biskira, Sizi Ouzou. Donc, déjà, ça va être mentalement, ça va être très bon et les joueurs. Et puis, s'ils gagnent SK, donc logiquement, automatiquement, je pense qu'ils vont enchaîner par un résultat positif des Sizi Ouzou. Donc, des Biskira. Donc, on reste quand même, on a un niveau supérieur par rapport au Biskira. Et puis avec l'apport du public, je pense que le public, est-ce que le public, même la confiance, le doute, même si je vois pas la raison pour laquelle c'est le doute par rapport à ce qui s'est passé le match contre Almeria. Mais je pense qu'elle est et puis enchaîner avec une deuxième victoire, on aura avec un moral d'acier au Soudan. Et c'est ça qui va faire que la JSK a beaucoup plus de chances تادي التراجي كانت كونتر المريخ داك كيفاه يدينا دمو حمد ميرسي بوكو تنميرسي ايضا مكاز ميرسي اونكور اون فوا ايضا مكاز او بليزير ان شاء الله اسكا والد اسكا ان كومونتي الماتش اون فوا يفوك ادوغالا نكومونتي لا فيكتوار دو جياسكا تري بيان ميرسي ربح تنميرسي دمو بليزير بون نوي هيا ميرسي دونك كاكيو نبض ارتقرا تدويلتنا وانا براسك في 2 شو كان وقبل ان مفارق دوا كيرا يسالن دونك كان زرامين عنا لا جي اس كان دونك ازكى غادي شو ان شاء الله نولي لو جوار ني جوما شوكا مسعود يسقارن نكون سواس مسعود باسكو كي غيسال باسكو نسعى مسعود فوالا يخص كان باش يوال مسعود دونك نتا خاص يعني الفغار يبغى تساوي مسعود جوما شوكا هذا هو كي سميتو الصح تمثل فيستون مازال ودفنارا اروند الصوت ارتورا فوالا دوكيني ايفغير هذا دوير يسالن بسكيني بالك الخبر كان تورا ندوى الله كان الخبر مدينة تيزي وزو ديك تمورت القبائل ديالني بالك دويرات الخبر كي يستحزنن
يديفون باللي يديقارن باللي تواشد التعاون تخبرت باللي يبلع في ربي تعاون مبارك العمر 84 يسواسن أتي رحمة ربي ودي فيك الصبر مولانيس السكين ديالي وعزر دبو خميس دي لافوني كولونيل اميروش داكي تيزوزو ازكا غادي تسوندر ازكا بواسن 15 غشت غادي تسوندر ديت مقبرة الدرديس دي ثمن انت العمران أتي رحمة ربي ودي فيك الصبر مولانيس نسد ربي ولا ربي فوالا الخبار يسحزنن أتي رحمة ربي مس تعاون مبارك 84 يسواسن دي العمريس أديو نوز أبارتنون أن لوي نو رتورنون إنا لله وإنا إليه راجعون. دولا كرا الخبارات بالك يعني تمديد نتيزوزو لونطري والسنة كينين اللي طغى السكينين باش ديك المنطقة تمديد تيزوزو تسيلي ان امبوتياج باسكو يخدم لا ديريكسيون دي طرابو بيبليك خدم نفرسن الاريا في بردان اطاس الوسخ دي تمليلين الملكة ومن وفور وديغني يتسوي ديغني كرا نار ملاكويت يتيلي ريف بوفريد دونك الولات نتكسنت دا شو يتيلي البروكاج نغانو بوتياج وداين يتقلق مدانا اعين لي زون بوتياج ما دوضن الى كارفور نغدي لي باراج اعين يمدن ولكن فانا سيركولا كي فان مالوروزمون لانت الحوايج لا قنت ديلنت دونك الا ولكن شاد وين نظن بالك لاجوندا ازكا دي سدات اديلين ديلوين فانا اكزاكتومون ما يسدات وسيم نا ذي ديلوين دي تبودا رديلين يوس ندور تدرسانت سومان كولتورال إذا كان تدرتكيني وسيم لا تغان تيدوكلا ينس تيدوكلا تدرسانت ينس في تدرت بحرك ديالي غاسكا هذا تبدو يوث تفاسكان تمنت اكتزيزوان ريدو من مدى سنة 18 غوش لكن يوم تفهم مدى ترجو مدينة أدعم تمنت ماذا دعم تمنت إما هذا التعلم أمك أرث ربي في جيزوان أروني دي سكن تمنت أزكى يعني غادي تبدو لا بروميير إديسيون فيستيفال نعتفسكان دو باتريموان باتين دونك أنا تخدم لاسوسياسيون كولتورال جمال أتمشقان أكو الكوميتي تدار تزروت ذي غيوانت النت بوسف ما تفهم هذا ترجم هذا دواليم دينا دي تما وظفون تفكار الخبارات لكن كان سلم غولا أديرين أزكى وخيار ماشي فاضيون ماشي أزكى سولفتيين أديرين ونادين يخولف يلعبن أما ذي مينيما أما ذي كادين دوسانا كي ديتدون أس الجمعة واس السبت واس العد أس الجمعة غاف 10 وزال أديلين ونادين اللي وديلون نقار 2005 2006 أس السبت أديلين ونادين يخولف U19 نغلي جونيور دونك أس السبت غاف 10 ديما دوك النار تغيوانت دو ستاد كومينال ماذا سلحد لي كادي U17 هذا ديلين دونك غاف 10 ديما ونادي غافايا دوي كاينين إذا يسلم يوني تحوش على الساكنين أوني كان سولفتيين مايلا إضرات زكلين شوية إميديران لا كوبير ني انتريسيتي لكن يوم دي تلمس مدينة تيزوزو إضرات
تيسقارن لا كوبير نتريسيتي واحد نص ساعه دايني غيجان اقلا نبويد مينوي دوان مثلا الحقيقه قريب سنه شويه كاينين اذا نقيم يدون سي افيك بليزير مازال زكاد نوغال اما تفك تدوي اما تفك تمليليت لا جي اس كا اكد الناد ينضم تربح لا جي اس كا نوغال نسقر شكلاتو فادناوين يستلن سيوسيا ويكون ويزمر ماذا داوم ما تسعى من نونس ما تسعى اين الا عندما ينوتي تما وين اما ذاك يسمور تما دي فرنسا زمرم اغيد سيونم وتداوم ما تفكم لي زانفورماسيون نون تدوي ذاك نخدميت بور ماشي كان يودل ماشي كان الى جي اس كا هذا الصح نسوي السواطه صغف لا جي اس كا حريشه مقران معنا اد نسوي ديغني غاف نظن غاف يدرس دوين نظن دوين ديضرون اكا ذاك غورنا ذا شو كان سولفتا الساكنين يضرب بتاتر ان انسيدون ديوني غادي يسوي شاك فوا اللونغاج كودي يخدم وتنفهم على اللونغاج كودي كيميا تقول على كل حال كل يوم نضاي نسيتونيت مي هذه السيوطيون دينا على ربي دي ليميسيون تكون تسمح غيرها جو با داكور دي روح يونا دينا على ربي ذاك زعما يزعف دينا على ربي تكون تسمح غيرها لازة ون لازة ربي لكن ولا قالت هي سي دوماج يمكن ويا نفكا غزال يمدانن يلاق يمدانن هذا درن ازال اكنت نفكا ونطلي بين ياس وزاد ورنقص القصه ورغلا ورا الخصه هذه رحمه ربي وين يغنن تاغشتاكيني سي كليرينات الى نقدر بيرانا الى قنوزن الهضورنا الى قرن اد نسوي يرا وال نهضر في يرا والسطد نالي داكيس داكيني سي دوماج فوالا ونينا جا كون دير الخير لهنا وكنت مليله ازكى ما يبغى ربي السريد هكاكين تدويل تا انسوين جي اس كا تدويل تا جماعة جي اس كا تدويل تا ميكرو فير الصوت يلي من كل ناس ما تبغى ديكيم 0772 13 88 88 الى قد تسمع لابليكاسيون فايبر باش يسهل هذاك اللي داز عندي ذاكيني وداني اول نون اون توت ريسبونسابيليتي اون تو ريسبي فوالا اكين نزمر هذا نافونسيا جا كون داخل لنا تقريبا صوت اكزاكتومون الساعة اكتويلمون الساعة وسبعة 50 دقائق يدقي ما يدون أطاس بويدي دي بوين داكيني ولا ويدي دي سلمة فلانا كم النصار أطاس بويدي دي سلمن تسليم كنت فلا ولا كنت ماشي جيون أثي تغرى داكيني لو يجي بوين ديغني أول سفامن دا أمشي دا شي توالين قالوا دي سينما ال اش إنك l'essentiel la victoire de demain est impérative pour la suite des événements voilà ولا أطاسي دي بوين داكيني ديغني أيضا مكازا الدموع أيضا مكازا كلمة اللام أما مستر ماتيست أو يبان يسعى بروفيل سبيسيال اما ميريام يعني ميريام تنت بون فيكتوار بون شونس على ليكيب دو جي اس كا بون نوي تدموعا بون نوي تو الموند شكي رابح حميد سلام ديغني ايضا مكاز ايضا مكاز كلمة اللام داين يروح الوقت بالك douanier LH il ne faut jamais cautionner les insultes, c'est une question d'éducation. Les insultes c'est absurde ذوي العالي النظام الذكية ديما LH le match demain est très important même si c'est la première journée du championnat la victoire donnerait un moral d'acier pour tout le groupe هادو اللي غادي تستقصي يعني هكا ابوبري إنك فوالا ان شاء الله لو غارديان جو عبدل إن شاء الله لو غارديان دو لا جي اس كا ne recevra pas de but جي اس كا 4-0 على تربح ان شاء الله دايرين نتمنى
فوالا دا شو نظن mais le sujet voilà, j'aime bien suivre, participer à cette émission, mais le autre sujet me dérange. Parlons du match de demain, Nadjiesca, son importance par la suite. Oui, voilà. Il ne faut pas sous-estimer le NAD. Mister Makisto Ivani Ned. Moi, j'ai vu une belle équipe de la GSK face à Merrir, beaucoup d'occasions ratées, mais c'est encourageant. La défense n'est pas encore rodée, mais ça va venir. Voilà, درت كرا تدويت مازال واحد 15 16 سنين بس هكاك 2 3 جا كنت الخير لهنا وكنت ملي زيت الويتوس كان تدويت النظام ما يبغى ربي ارتوفات